حر حر حر. هذا المطي تقول جارجر، صدق ما خسرت بيه. حر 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 حر. هاي شنو؟ ليش وقف؟ خلاص بنزين ولا تمشي؟ امشي. هذا عنفص بعد ما يتحرك. ولا تمشي، يلا امشي. ها بدينا باللغوة؟ هذا بس لا يريد مطية. شلونك طاهر؟ هلا حياوي هلا. هذا شنو المطي المن؟ اشتريته حتى اشتغل بيه على باب الله. شنو ايش راح تشتغل؟ راح اشتغل بيه توصيل. وين احنا بالحبشة حتى توصل بالمطي؟ لا يا معود، اشياء وياك، راح اشتغل بيه بالعتيق. صدق كذي ب 2024 وتشتغل بمطي؟ اي احسن من السيارة والستوتة، عطلات وبنزين. طاهر عوف هاي الشغلة، فشل راكب مطي. شنو فشل؟ اريد اشتغل واكون نفسي. اشتغل بس مو على مطي. وش بيه المطي؟ تو صار مو زين؟ خاب لو اموت من الجوع ما اشتغل بمطي. حياوي، الناس مو تبدي من الصفر، انا اريد ابدي من المطي. والله ما ادري طاهر، يمكن انت تخبلت. خل اروح للبيت احسن. تعال اركب، خل اوصلك للبيت. لو امشي 10 ساعات ما اركب وياك. هذا شبيه؟ شو ما راضى على المطي؟ يلا ولا تمشي، حر حر. خل اشد العربانه واروح اشتغل على باب الله. يلا ولك امشي، حر حر. حر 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 حر. هذا حياوي متعافي، ما يدري الناس اي شي اشتغلت وكونت نفسها وصار عندها املاك. يلا خل اروح ادور صناديق، والله كريم. حر حر حر، امشي امشي، حر حر. العربانة انترست، خل اروح ابيع حلب العتيق وارجع ادور. حر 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 حر. والله انت يا المطي تسوى ابو الستوتة، لا قامت ماكينة ولا بدل دهن ولا بنزين، بس مرات تطبق عندك وتوقف بس 5 دقائق وترجع، ما ادري تحمي ما ادري تعنفص. خويا هذا السعر رخيص، صعد بعد. والله ما بي. لا خويا هذا قليل، سوي 150. يلا ولا يهمك، راح اخذ كيلو 150. اي هسه تمام. يلا صعد على الميزان خله وزن. اصعد العربانه والمطي لو بس العربانه؟ عاد العربانه والمطي بعدين انزل وزنهم. تمام راح اصعد. شلونك طاهر؟ صباح الخير. هلا حيا وهلا، صباح النور. طاهر محتاج 50,000 قرضة. صار تدلل، انتظرنا هسه اجيب لك. تمام على راحتك. هذا طاهر صدق بطل، من المطي حصل ملايين. حيا وهاي 50، بس صدق انت دائما وتجي تتداين مني، ليش ما تشتغل وياي؟ لا لا طاهر، اني لو اموت ما اشتغل مثلك. ليش ما تشتغل؟ يعني تبقى تطلب من الناس؟ شنو طاهر، بس لا تعايرني بفلوسك انت تقرضني اياهن. لا والله مو قصدي شيء، بس ردتك تشتغل وتستفاد مثلي، خير من الله. لا لا ما اريد، انطيني الفلوس وشكرا. هاك هاي الفلوس وتدلل. مشكور طاهر، والله يرزقك. هذا حياوي اذا ما تندم طول عمره انا مو طاهر، لان هسه هو شاب وما يشتغل، اذا دخل بال40 شلون بي؟ هاي شنو؟ المطوين هذا بس لا طفر على بيت وسوانا مكسورة، لأن آخر فترة هواي يلح على مطية. خل اروح الحياوي حتى ندور عليه. شلونك حياوي؟ هلا طاهر هلا. حياوي المطي مالي ما ادري وين راح. ما شفت، اخاف شارد. هو انا اجيت الك حتى ندور عليه انا وياك. يلا امشي خل ندور. حياوي شنو هذا الصوت اللي ببيتكم؟ لا ماكو صوت. اسمع صوت مطي عندك، خاف داخل ببيتكم. لا يا معود، وين داخل ببيتنا؟ والله ببيتكم، انا توني سمعته. شنو انت تصدق بالمطي وتكذبني؟ لا ما اكذبك، بس خلينا ندخل ونشوف. لا يا الله انفضحت، يلا تعال ادخل. هاي شنو؟ حياوي المطي جابه عندك؟ طاهر والله هو اجه. هو اجه ومن ربطه؟ هو ربط روحه. حياوي انت بس لا ضجت مني وظليت تحقد وحطيت عينك علي. لا والله طاهر ابد ما فكرت هيك. شنو ما نفكر؟ والمطي من ربطه؟ حياوي اذا تريد تسوي مشروع سوي انت، مو من يسوي غيرك وينجح تحقد عليه. لا والله طاهر ابد ما حاقد ولا ضايج منك لين نجحت. يلا لا تخاف ما صار شي، بس راح اخذ المطي واروح على الشغل. حر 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 حر. هذا حياوي بدأ يضوج مني لأن نجحت وصارت يوميتي 200,000. إذا أنت تضوج من واحد أحسن منك ليش ما تشتغل؟ خويا هذا عاشر درب ما محاسبني، ليش؟ اليوم راح اعطيك فلوسك كلهن. اي خويا محتاجهن لأن اريد اشتري قطعة ارض. يلا صعد العربانة خله وزن. تمام راح اصعد. شلونك حياوي؟ صباح الخير. هلا طاهر هلا، صباح النور. حياوي اريد اشتري قطعة ارض واريدك تروح وياي. طاهر ما شاء الله صار عندك فلوس هواي، عود انت بديت من الصفر. لا حياوي لا تنسى، انا ما بديت من الصفر، بديت من المطي. مو مطي هذا، تقول بنزين خانة يذب فلوس وماكو. ها حطيت عينك علي؟ لا يا اخوي الله يرزقك. يلا امشي وياي لان ابو القطعة قال جايك بالطريق. يلا امشي. طاهر بس لا تريد تشتري هنا. اي راح اشتري هاي القاع. والمن مشتريها؟ راح اشتريها مو اسكن بيها، راح اشتريها استثمار. يا استثمار، هي هاي منو بحالها؟ حيا وانت ما تدري، هاي القطعة باكر عقبها تصير ملايين. طاهر انت المطي نجحت بيه، بس بهاي ما تنجح لو تموت. هسه خل اشتريها والله كريم. شوف لا ما خسرت وراح عن فلوسك. حيا وهذا بالقطعة اجى. السلام عليكم. وعليكم السلام. ها اخوي عجبتك القطعة؟ اي عجبتني. شايف خيرها، ومثل ما قلت لك هي 800 متر وتبعد عن السوق كيلوين. هاي يا اخوي اشتريت وذن فلوسي. يلا تعال وراي حتى اسجلها باسمك. يلا امشي. هذا اللي يريد يشتغل ويصير صاحب املاك، من مطي صار عندي احلى بيت واحلى سياره وفلوس هواي. شلونك طاهر؟ هلا حياوي هلا. طاهر اريد 100,000 قرضه. صار تدلل، هسه افتح الجكساره وانطيك. طاهر الصراحه انا متفاجئ، انت شلون صرت هيك؟ ليش تتفاجئ؟ بس القطعه اللي اشتريتها بعتها وحصلت بيها مليارين لان صارت تجاريه. انت شلون فكرت هيك ونجحت؟ انا نجحت لان عفت اللعب وعفت اصدقاء السوء واشتغلت على نفسي. يعني شنو انا صديق سوء؟ لا مو صديق سوء، بس ما سمعت كلامك، لو سامعه كان انا فشلت. اي والله لو سامعه كان فشلت مثلي وهسه ربع ما عندك. صدق حياوي، تذكر انت ايش حكيت من لاقيتك بالمطي؟ اي اذكر، وهسه عرفوا شنو قيمة الوقت، واذا تشتغل من الصفر مو عيب. حياوي، بس انا ما بديت من الصفر، بديت من المطي. ادري هذا مطي والبنك المركزي.